اسلام عليڪم آئون آهيان ارشاد جاگيراڻي توهان منهنجي سنجيده شاعري کي پسند ڪندا آهيو ٻڌندا آهيو اڄ دل چوي ٿي ته توهان سان ڪا مزاحيه شاعري به ونڊ ڪجي ۽ توهان کي ٿورو کلائجي توهان کي ٽهڪ ڏيارجن توهان جو موڊ مٽائجي توهان جي دل ڪنهن ٻئي خاني ۾ ڪجي ان سلسلي ۾ اڄ اسان بي تڪو مشاعرو کڻي توهان جي خدمت ۾ حاضر ٿيا آهيون ٻين شاعرن جو تعارف ڪرائڻ کان پهريان آئون توهان کي پنهنجي شاعري ٻڌائيندس. سو سائين ارشاد ڪيو اٿم ته مهانڊا به چڱا آهن پوء به ڪنهن سان نه سيٽنگ ٿي. پاڻ ۾ ويٺا آهيون توهان کي ڏسڻ ۾ چڱو لڳان ٿو نه. پر سائين وڏو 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 ڪو نڀاڳ آ وڏو ڪو نڀاڳ آ مهانڊا به چڱا آهن پوء به ڪنهن سان نه سيٽنگ ٿي نه فيس بڪ تي نه واٽس اپ تي ڪنهن سهڻي ساڻ چيٽنگ ٿي مهانڊا به چڱا آهن پوء به ڪنهن سان نه سيٽنگ ٿي ۽ ڪري ميسيج ڪو مون کي ته ڪنهن سان هاء هيلو ٿئي. معنيٰ تون ٻڌرائين ٿي پاڻ کي ٻيهر. نه سائين هي ڳالهه دل جي ڪيفيت آ نه ٻڌو ته سهي نه سائين ڪري ميسيج ڪو مون کي ته ڪنهن سان هاء هيلو ٿئي بيٺو هان پيار جي پچ تي من ڪنهن سان ميلو ٿئي واه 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 بيٺو هان هوشياري هجي ئي ها نه سائين ڇوڪرا ئي ويٺا سين ڇوڪري بڻجي. سائين الائي خبر ناهي پر ڪو ته ملي بيٺو هان پيار جي پچ تي من ڪنهن سان ميلو ٿئي نه ڪو هن ميچ جو فيلڊر آ نه ڪنهن پاسي کان بيٽنگ ٿي. مهانڊا به چڱا آهن پوء به ڪنهن سان نه سيٽنگ ٿي نه فيس بڪ تي نه واٽس اپ تي ڪنهن سهڻي ساڻ چيٽنگ ٿي مهانڊا به چڱا آهن ۽ مهانڊن ۾ ته مان اوم پوريء کان به سهڻو آهيان مهانڊن ۾ ته مان اوم پوريء کان به سهڻو آهيان ادا ڪيلي ڀينڊي بصر ۽ توريء کان به سهڻو آهيان مهانڊن ۾ ته مان اوم پوريء کان به سهڻو آهيان ادا ڪيلي ڀينڊي بصر ۽ توريء کان به سهڻو آهيان پوء به الائي ڇو نه منهنجي ڪٿي ڪائي ريٽنگ ٿي. مهانڊا به چڱا آهن، پوء به ڪنهن سان نه سيٽنگ ٿي، نه فيس بڪ تي، نه واٽس اپ تي، ڪنهن سهڻي ساڻ چيٽنگ ٿي. مهانڊا به چڱا آهن، پوء به ڪنهن سان نه سيٽنگ ٿي. ۽ آخري شعر جو آ ٻه ٽي لائنون آهن. جي بابا جي جي. سائين ڳالهه اها آهي ته بابا ڏک سک ڪاٽي ڪري هتي پهتا آهيون. هاڻي موبائل موبائل وتو آ اڍائي لک روپئي جو ان ۾ به جيڪڏهن سيٽنگ نه ٿئي ته پوء موبائل کي تيلي ڏئي ساڙيون ٻيو ڇا ڪيون. آخري شعر ان شعر جو ته کپائي وڇ هڪڙي مان وتي آهي ڀلي موبائل. کپائي وڇ هڪڙي مان وتي آهي ڀلي موبائل افسوس جنهن جو به ڪيو نمبر آ مون ڊائل. نه ٿئي ٿي ڳالهه ڪا ڪنهن سان، وڃي ٿي ڪال ويٽنگ ٿي. مهانڊا به چڱا آهن پوء به ڪنهن ساڻ سيٽنگ ٿي. نه واٽس اپ تي نه فيس بڪ تي ڪنهن سهڻي ساڻ چيٽنگ ٿي. سو ادا اهو هيو منهنجو غريباڻو شعر بي تڪو شعر توهان کي يقينن پسند آيو هوندو. سو ان بي تڪي مشاعري کي اڳتي وڌائيندي هاڻي آئون گذارش ڪيان ٿو شعر ٻڌائڻ جي لاء گنجي گجرائي صاحب کي ته هو پنهنجو خوبصورت جيڪو شعر اٿن اهو اسان کي ٻڌائين. جي ادا گنجا گجرائي صاحب. تعريف نه ڪيو ٻاهر منهنجا ماڻهو بيٺا. گڏهو آهيان گهوڙو ٿيان مان. يار خوش ناهين گڏهه ۾ به چڱي چڱو لڳيندو آ. ٻيا ويٺا آهن ته پوء هاڻي مان اڪيلو ته گهوڙو ٿيان نه. سائين اڪيلو ته گهوڙو هجي نه ٻين ۾. گڏهو آهيان گهوڙو ٿيان مان. دل چاهي ٿي ٿورو ٿيان مان. بابا اڃا ٻه ٽي پيا آهن نه وار اهي. صبر صبر اهو ڪم به ڪندا آهيو ڇا. گرميء ڇڏيا ڌاڻا ڪڍي. تان سڀني جا منهنجا به. گرميء ڇڏيا ڌاڻا ڪڍي پگهر ۾ ڇو پوڙهو ٿيان مان. گرميء ڇڏيا ڌاڻا ڪڍي پگهر ۾ ڇو پوڙهو ٿيان مان. دل ٿي چوي ٿورو ٿيان مان. دل ٿي چاهي ٿورو ٿيان مان. شادي ڪر شادي ڀائو شادي ڪر. ٿيل آ شادي ٻئي مصرعي تي ته اچ نه تون پوء خبر پوندئي تڪڙ ڇا جي آ. زال ڪري ٿي بڪ بڪ ڏاڍي. اڳتي هلون ٿا نه. زال ڪري ٿي بڪ بڪ ڏاڍي دعا ڪيو ته ٻوڙو ٿيان مان. الله ڪندئي الله ڪندئي الله ڪندئي. حشر ته توهان سان به اهڙو ئي آ پر ٻڌايو ڪونه ٿا. زال ڪري ٿي بڪ بڪ ڏاڍي، دعا ڪيو ته ٻوڙو ٿيان مان، دل ٿي چاهي ٿورو ٿيان مان. واه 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 سائين واه واه سائين واه. پر ٺوڙ تي ٿڪ به سوايو لڳندو ٿي خيال ڪجانء. خبر آ خبر آ تجربو ٿو ڳالهائي وئين مون سان جيڪا اک ملائي. ابو انڌي هوندي. مون سان جيڪا اک ملائي، پوء ته پريمي جوڙو ٿيان مان. ٽي ويء تي به اينداسين نه بابا پوء ته ائين. مون سان جيڪا مون سان جيڪا اک ملائي، پوء ته پريمي جوڙو ٿيان مان. دل ٿي چاهي ٿورو ٿيان مان. ٿيندو تان به ٿورا گرمي وڌي رڳو. گنج ته سائينء وڏي جي آهي. گنج ته سائينء وڏي جي آهي، اهڙي گنج سان ان جهڙو ٿيان مان. دل ٿي چئي ٿورو ٿيان مان. واھ واھ نه ته ڪيو آ اڃا هلي ٿو. ماڻهو صفا ويندا کائي. صبر ته ڪيو اڳتي هلي ٿو. ماڻهو ويندا ماڻهو صفا ويندا کائي مٺو آهيان ڪوڙو ٿيان مان. توهان ڇا سمجهيو ڇا سمجهيو دل ٿي چاهي ٿورو ٿيان مان. گڏو آهيان گهوڙو ٿيان مان. سائين هڪڙو ته گهوڙو هجڻ گهرجي نه محفل ۾. سائين واهه جو مٿو کاڌو گنجي گجرائيء جو شعر تان ٻڌو. هاڻي آئون گذارش ڪيان ٿو شعر پڙهڻ جي لاء منهنجي ڀرسان هڪڙو ٿلهو متارو ويٺو آ گندڙو گورکپوري ان کي گذارش ڪيون ها ته پنهنجو شعر ٻڌائي. سائين واهه واهه ڪجو گندڙا گورکپوري. چوي ٿو ته لٺ اٿس پر پوڙهو ناهي. ها استاد پر پوڙهو ناهي. لٺ اٿس پر پوڙهو ناهي، ڪڍ پوي ٿو گهوڙو ناهي. ها لٺ اٿس پر پوڙهو ناهي، ڪڍ پوي ٿو گهوڙو ناهي، ڀلا ٻڌايو ته ڇاهي؟ اهو سائين ڪتو آ. نه سائين بچي. ٻلو هوندو. نه سائين نه. هاڻي ٻڌو ٻيهر ٻڌو. لٺ اٿس پر پوڙهو ناهي، ڪڍ پوي ٿو گهوڙو ناهي، ڀلا ٻڌايو ته ڇاهي؟ چڙي ٽڪي چڙي. ادا اهو منهنجو سهرو آهي. معاف ڪجي ادا معاف ڪجي. ها اهو واه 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 مٺيون مٺيون ڳالهيون ڪندي. ها سائين ارشاد سائين عرض آ مٺيون مٺيون ڳالهيون ڪندي. بابا اهڙيون مٺيون ڳالهيون ٿي ڪري ٻه ٽي دفعا ته شگر به ٿي پئي آ. مٺيون مٺيون ڳالهيون ڪندي چاهه ڏئي پو چالون ڪندي. ها سائين مٺيون مٺيون ڳالهيون ڪندي چاهه ڏئي پو چاليون ڪندي ڀلا ٻڌايو ڇاهي؟ ٻڪري هوندي نه ٻڪري هوندي نه نه بچي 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 ابا اهو ايڊٽ ڪري ڇڏيان بچي ابا مٺيون مٺيون ڳالهيون ڪندي چاهه ڏئي پو چاليون ڪندي ٻڌايو ڀلا ڇاهي ادا اها منهنجي سس آهي صابو بچجانء صابو. ابا اسان جي اما آهي ڪا ڳالهه ڪونهي. رڳو ويٺي بڪ ڪندي آ ڪٿي آهين تون پڪ ڪندي آ ڀلا ٻڌايو ڇاهي ادا او ڀائو اها منهنجي زال آهي. اڳ ۾ ته ٻڌايان نه ته هو ڏانهن. ڪري سدائين ٺڳي ويو آ. ڪري سدائين ٺڳي ويو آ. مٿي ۾ بس لڳي ويو آ. ڀلا ٻڌايو ته ڇاهي؟ هي ان مٿي ۾ لڳو آ. هي پاڻ بلڊوزر آ مري ويو هوندو. بابا ٻه ٽي ڦاڙ ڪري ڇڏيا اٿئي. اهو مري ويو هوندو. ڪري سدائين ٺڳي ويو آ. مٿي ۾ بس لڳي ويو آ. ڀلا ٻڌايو ڇاهي؟ ادا! اهو معتبر منهنجو سالو آهي. هائو، جنهن جي ڪن ۾ والي آهي، جنهن جي ديد دنالي آهي، ڀلا ٻڌايو ڇاهي؟ ادا! چڙهي ٽڪي. او ڀائو! اها منهنجي سالي آهي. ها ته اهي گهر تائين ڀوراٽيون هجنو. ها ها ڀئيا. هل اڳتي. رڳو ڀنڊڻ ٻرو آهي. ها هي آخري آخري آ. رڳو ڀنڊڻ ٻرو ٻرو آهي. شانتي نه ڪا ذري آهي. ڀلا ٻڌايو ڇاهي؟ اها تنهنجي گهر واري آ. نه بچي سائين بچي. سائين واه واه بچي بابا. رڳو ڀنڊڻ ٻرو آهي. نه نه سائين نه بچي. رڳو ڀنڊڻ ٻرو آهي. شانتي نه ڪا ذرو آهي. ڀلا ٻڌايو ڇاهي؟ ادا اهو منهنجو گهر آهي. تڏهن ته درگاهن تي وڃي ويٺا آهون ابو. واه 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 صفا گندڙي گورکپوريء مٽ ڀڃي ڇڏيا مٽ ڀڃي ڇڏيائين اڄ ۽ هاڻي اسان هن مشاعري جي ترتيب کي اڳتي وڌائيندي گذارش ڪيون ٿا هيڏي صفا ڪارنر پلاٽ تي ويٺو آ ڏنو پٽ ڇٽي جو سو ڏنو پٽ ڇٽي کي شعر پڙهڻ جي دعوت آهي. جي ادا ڏنا. سائين وڏي مهرباني توهان جي ارشاد جاگيراڻي صاحب توهان اڄ بي تڪي مشاعري ۾ مون کي گهرايو عرض ڪيو آ گٽر آهي نالي ڪونهي. واھ واھ. ڪهڙي ڳوٺ ۾ ٿو رهين. گٽر آهي نالي ڪونهي ٽيڪٽر آهي ٽرالي ڪونهي. گٽر آهي نالي ڪونهي ٽريڪٽر آهي ٽرالي ڪونهي مون جهڙو به حوالي ڪونهي. وڏي ڳالهه آهي نه سائين بيگم ته منهنجي ڀلي آهي. بيگم ڳالهه مون تي سائين يقين ڪيو نه بيگم ته منهنجي ڀلي آهي اهڙي منهنجي سالي ڪونهي مون جهڙو به حوالي ڪونهي. سائين چيو آ گهر واريء مون کي اهڙو مڙس مڙس مثالي ڪونهي. معنيٰ مون کي چيو اٿئين. توکي؟ ها. اهو مثال آ. چيو آ گهر واريء مون کي اهڙو مڙس مثالي ڪونهي پر ياد رکو مون جهڙو به حوالي ڪونهي. ها سائين خبر آ خبر آ سائين خبر آ. ٻوڙ پچائي ٻڪ ۾ لاٿئين. هٿ ڪونه سڙيس. ٻوڙ پچائي ٻڪ ۾ لاٿئين گهر ۾ وٽي ٿالهي ڪونهي مون جهڙو به حوالي ڪونهي. واهه. سائين ڪٽڪو مون کي روز ملي ٿو. ڇا تي؟ ڪٽڪو مون کي روز ملي ٿو. ها. اک منهنجي به آلي ڪونهي پر مون جهڙو به حوالي ڪونهي. ڪٽڪو مون کي روز ملي ٿو اک پوء به منهنجي آلي ڪونهي مون جهڙو حوالي ڪونهي. وڏو حوالي ڪنو سائين. سو يقينن توهان کي هي مشاعرو وڻندو هوندو. هن مشاعري جي رنگن کي وڌيڪ رنگين ڪرڻ جي لاء اسان هن وقت گذارش ڪيون ٿا گوزٽ خان گوگڙوء کي جيڪو مهانڊي ۾ به گوگڙو لڳو پيو آ سو ڏسون شعر هاڻي الائي ڪهڙي سبزيء مان ٻڌائيندو. واه واه ڪڍو ٿا گوگڙو صاحب. سائين مهرباني. واه لک سائين واه. قرب. سائين هاڻي شاعري پڙهو وات وات گودو نه چئو. گوزٽ سائين خان ٽائيم گوگڙو. ٽائيم مليو آ مون قسمت سان ٽائيم مليو آ ڪير ٿو ٻڌي اڄڪلهه ڪنهن کي هن دور ۾. ٻڌايو سائين ٻڌايو مجبوري آ اسان جي مجبوري آ. سائين هڪڙي آس آهي دل جي جيڪا اسان بيان ٿا ڪيون ٿا سڀني دوستن جي سامهون. ڪيو ڪيو. دل ٿي چوي ڪنهن سان پيار ڪجي. سائين دل ٿي چوي ڪنهن سان پيار ڪجي چٻو سٻو به مڙئي ڪو يار ڪجي. دل ٿي چوي ڪنهن سان پيار ڪجي چٻو سٻو مڙئي ڪو يار ڪجي. ڪوجهو هجي يا ڪارو هجي. ها اهو مان کي ٿا چئو سائين ڇا اهو مون کي ٿا چئو. سائين پاڻ ڏي ڀلي سمجهو مان ته اڃا هوائي ڇڏيو آ. غلط ڳالهه آ نه غلط نه. ڳالهه اشارو مون ڏي هيو. سمجهو ته ڀلي جوڳي ۾ ٿئي. مقرر مقرر ٻيهر پڙهه سائين. سائين عرض اهو آ ڪوجهو هجي يا ڪارو هجي منهنجو به هڪڙو پيارو هجي خلق ۾ جنهن کي خوار ڪجي هڪڙو منهنجو به يار هجي جنهن سان ڏينهن رات پيو پيار ڪجي. ڇڏ چڙا به هاڻي وجهائي آ نه ڪر. سائين عرض ڪيان آسون دل جون وڌنديون ٿيون وڃن. چئي ٿو جنهن سان کيڏان ڏيٽي ڏڪر. چئي ٿو جنهن سان کيڏان ڏيٽي ڏڪر. چدن راند وڪائي چڪر. جنهن سان کيڏان ڏيٽي ڏڪر چدن راند وڪائي چڪر. ڪٽ سٽ واري ڪار هجي ڇٻو سٻو ڪو به يار ڪجي جنهن سان ويهي تنهائي ۾ پيار ڪجي. اهو مان پاڻ ٺاهيو اٿم ها هن وانگر مان ها هن وانگر گهر واري کان ٿوري ٺارايو ها. سائين هڪڙو ٻيو عرض ڪيو آ. ڀلي هجي کڻي ڪٻڙو. ها ها. گندڙو يا ڪٻڙو؟ ڪٻڙو. ڪٻڙو ته آهي. ڀلي هجي کڻي ڪٻڙو، جاني هجي ڀلي جڏڙو. ها ها. ڀلي هجي کڻي ڪٻڙو، جاني هجي ڀلي جڏڙو. پنائي ديس چئه. دل سان جنهن جو ديدار ڪجي، هڪڙو ته ڀلو ڪو يار ڪجي. جنهن سان ويهي ماڻهو پيار ڪجي، ها جنهن سان ويهي ماڻهو پيار ڪري. ان ۾ فائدا به آهن نه سائين. بد نظر کان به بچي ويندو. ها سائين ڪٻي تو جهڙي ڪيني کي نظر لڳندي؟ نه لڳندي نه. بد نظر کان به بچي ويندو، عاشقن ۾ به نالو اچي ويندو، نينهن کڻي نروار ڪجي، هڪڙو ڀلڙو مڙئي يار ڪجي، ڪوجهو ڪنو سو به پيار ڪجي. مهرباني سائين. ها مزو اچي ويو نه. گوگڙو صاحب آيو چيو ته دل ٿي دل ٿي چوي ڪنهن سان پيار ڪجي، چٻو سٻو ڪو يار ڪجي. واه ادا گوگڙو واه ادا گوگڙو. آخر ۾ مان هن مشاعري جي آخري شاعر کي دعوت ڏيان ٿو، جيڪو تازو سنبوسن تي جهيڙو ڪيل آهي ان جو، سو صابو سنبوسائي صاحب اسان سان گڏ آهي، وڏا شهپر ۽ وڏو چشمو هڻي آيو آهي، واه واه ڪجو ادا صابو سنبوسائي صاحب. تمام ڀلو ڳالهه ٿي ويو پر اسان جو وارو آهي مان جو آ ڇا ٻڌاء ته سهي کيسي مان ڪڍون ته سهي اسان به شاعري پنهنجي فوٽو ڪاپي ڪرايا نه با ڪونهي ڪو هي پنهنجي شاعري لکيل آ ابي کي چوان اسان ته اڻ پڙهيل اسان ته ائين مڙئي ٻئي کان لکرايو آ نه پنهنجو ها ائين تو ڪيو با ڪيو مان پاڻ آ لکيو ته تو جهڙي پڙهيل آ نه اچ عرض شاعري کيسي مان رکي کڻي آيو آهيان. باقي چئو ٽوپي مون ڪڍندو جهڙو قد خراب تهڙو ڳالهيون خراب. عرض ڪيو آ سائين ته سهڻا ڏسي راهه ۾ وات گودو ٿي ويو. ڪيئن وات ڪري ڏيکارين. هي هي. سهڻا ڏسي راهه ۾ وات گودو ٿي ويو، مون جهڙو شريف به آخر شودو ٿي ويو. اڙي کري وئين يار. ڇا ڪجي او با مسئلو اهو آهي نه هڪڙي ڳالهه ٻڌو ته ماڻهو اڳلو جو بدمعاش ٿيندو ته ٻئي کي شودو ٿيڻو پوندو نه. عرض ڪيو آهي سائين. معاف ڪجو ٿورو کنگهڙو آهي سائين. سائين چئي ٿو قرب جي بدلي مليو مون کي ڪٽڪو آ وڏو. قرب جي بدلي مليو مون کي ڪٽڪو وڏو آ. ها وڏو ڪٽڪو سائين مليو. ٻانهن ڀڳي منهنجي ۽ چٽ گوڏو ٿيو آ. مون جهڙو به شريف ماڻهو آخر شودو ٿيو. سائين عرض ڪيان ٿو ٻئي مصرعي ۾ آ ته هڪ سهڻي کي وڃي ڏنم هٿ ۾ گلڙو گلاب هل جو سينڊل هنيائين ته اک دوڏو ٿي ويو آ. مون جهڙو شريف ماڻهو به آخر شودو ٿي ويو. ها سائين شودو ٿي ويو ڇا ڪيون خانداني شودا هو هو به سائين ٻيا نه آهن ها قسم ڏي ماکي مان اڪيلو ٿي گودو ٿيو ته پوء شودو ٿيو ها وات گودي ائين بس ڏسي سهڻي ماڻهو کي ائين ها سائين عرض ڪيان ٿو ٻئي ۾ ته پنهنجو خلق حيرت ۾ هئي ته ڪيئن ڪيم هيڏي همت اهو تو ڪيئن يار همت ڪئي ايڏو وڏو همت وارا ته آهيون سائين خلق حيرت ۾ هئي ته ڪيئن ڪيم هيڏي همت چيو سڀني چنيسر ڪيئن دودو ٿيو آ، شريف ماڻهو به آخر شودو ٿيو. وچ ۾ هي چوڻ ته پورو ڏي هي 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 هتي تنهنجو پيء شاعري ٿو چري. ڏسو هڪڙي ڳالهه ٻڌو وچ ۾ ڳالهه مان وڙهي پوندو مان. داد ٿو ڏيان ڪهڙو گهر ۾ گهريو مان چري ٿو مان. چنيسر ڪيئن دودو ٿي ويو. دودو ٿي ويو آ. تو جهڙو شريف آخر شودو ٿي ويو آ. سائين عرض ڪيو آ آخري عرض آ سائين بس ادا ڪهڙو مان هاڻي وٺ سٺ جو احوال ڏيان. بس ادا ڪهڙو مان هاڻي وٺ سٺ جو حوال ڏيان. هاهاهاها سور ڏاڍو سنڌن ۾ ساهه سوگهو ٿي ويو آ. مون جهڙو شريف ماڻهو به آخر شودو ٿي ويو. شودو ٿي ويو. پر سائين اهو شودو لفظ جيڪو آ. شودو جيڪو آ اهو ادبي لفظ ناهي. ها سائين تون امر جليل جو پٽ آ ادبي لفظ ناهي. هي مڙئي وچ ۾ ڪارو ٽپو ڏيئي. ۽ ٻيو توهان صنف ڪهڙيء مان اهو شعر پڙهيو اهو به معنيٰ ٿورو واضح نه ڪيو، ان ڪري مون کي لڳي ٿو ته ان ۾ بحر، وزن، رديف، قافيو اهو ڪجهه به نه هيو. صحيح ٿا چئو اهو سائين سائين گنجا خان سائين گنجا خان گوگرو هڪڙي ٻڌو ارشاد صاحب هڪڙي ڳالهه ٻڌو مان جاٿي شاعري ڪيان ٿو ته هي ماڻهو وچ ۾ ائين جيڪو آهي سو بنڊي وارو منهن کڻي ڪري اچي سائين وچ ۾ تنقيد کي توهان برداشت ڪيو نه اها ڪهڙي ڳالهه ڇا جي تنقيد آهي اها نه نه ڇا جي تنقيد نه ڇا جي تنقيد آهي نه اها ڳالهه ته توهان ڏسو ٿا ته مشاعرو بدنظمي جو شڪار ٿي ويو آهي، شاعر پاڻ ۾ وڙهي پيا آهن پر هنن مان ڪنهن کي به اها خبر ناهي ته ڪنهن کي ڪنهن شاعري لکي ڏني آهي. توهان کي سچ سچ مان ٿو ٻڌايان ته هنن سڀني کي شاعري ته مان لکي ڏني آهي. هر ڪو سمجهي ٿو ته هي به شاعر آهي، ٻيو سمجهي ٿو ته هو به شاعر آهي. سو بهرحال هتي مشاعرو پنهنجي پڄاڻي تي پهتو. توهان پنهنجو تمام گهڻو خيال رکجو. اسان بهرحال نه آهيون.